አንድ አባት ኢትዮጵያዊ ትልቅ ሀብታም ናቸው። ይህ ሀብታም በደግነታቸው አገር የሚያወራላቸው ናቸው። እጅግ በጣም ትልቅ ሀብት ነበራቸው። አንዴ በመኪናቸው መንገድ ዳር ላይ ሲያልፉ መንገድ ዳር ደሃዎቹ አስፋልት ዳር ወድቀው ሚለብሱት አጥተው ብርድ ሲቀፈቅፋቸው ተመለከቱ። የሚያስመጡት ብርድ ልብስ ነበራቸው። ሄዱና በዛው ምሽት መጋዘኑን አስከፍተው ብዙ ብርድ ልብሶች አስጭነው ለሊቱን ሲያድሉ ታደሩ። ለደሃው ጧት ሲነጋ ፖሊስ አስፋልቱን ሲመለከተው ይሄ ዱርዬ ደሃውላ አዳዲስ ብርድ ልብስ ለብሷል። ያ ብርድ ልብስ ደግሞ እሳቸው እንደሚያስመጡት ይታወቃል። ወደ እሳቸው ሄደ ፖሊስ። የእርሶ ብርድ ልብስ ተዘርፎ አድሯል። እሳቸው ምን አሉ? አልተዘረፈም። ታዲያ የታገኙት? አገኘው ሚል ጠፍቶኛል ሚል ከመጣ እኔ ከፍለዋለሁ እንዳትዟቸዋል። ለቀቋቸው። ለአላህ ስራቸውን ሊያደርጉ ፈልገው ነው፣ ማንም ሳያቅባቸው። ታዲያ ይህ ደግ ሀብታም ከዱንያ ላይ ሲወጡ አንዲት መልእክት ለቤተሰብ ተናገሩ። እኔ ስሞታለሁ፣ ከከፈኔ አንድ እጄን አውጥታችሁ ጀናዛዬን ውሰዷት ወደ ቀብር። ህዝቡ አንድ እጄን እያየ መልእክቱ ምንድነው? እርሳቸው መልስ ሲሰጡ ምን ይላሉ? ዱንያ ላይ አላህ ሰፊ ሀብት ቢሰጠኝም ምንም ነገር ይዤ እንዳልወጣው የአገሬ ህዝብ እንዲያውቅ እፈልጋለሁ። ያ አላህ። ልክም ሲሞቱ ወሲያ እንደሰጡት አደራ እንዳሉት እጃቸው ወጡ ነበር። ወደ ቀብር ሄዱት። አላህ ይርሐማቸው። ዱንያ ላይ ምንም ነገር ይዘን አንወጣም፣ ልንዘጋጅለት ይገባል። ዱንያ ከእውነተኛው ከማይቀረው ሞት ልትጋርደን አይገባም። አላህ ስብሓነሁ ወተዓላ እቺ ሸንጋይ ዱንያ እቺ አታላይ ዱንያ እንዳትጫወትብን ቁርአን ላይ ማንነቷን እንዲህ ሲል ቁልጭ ያደርግልናል። اعلموا أنما الحياة الدنيا لعب ولهو وزينة وتفاخر بينكم وتكاثر في الأموال والأولاد كمثل غيث أعجب الكفار نباته ثم يهيج فتراه مصفرا ثم يكون حطاما وفي الآخرة عذاب شديد ومغفرة من الله ورضوان وما الحياة الدنيا إلا متاع الغرور. اعلموا وقوا أنما الحياة الدنيا كمالت يتشهنج ليلا دلتشم لاعب شواتانات ولهو كلدنات وزينة مجيجا موابيا بتشانات وتفاخر بينكم وتكاثر في الأموال والأولاد بمهالاتشو مفكاكريا مبلالجا بلجوش بجنزب يهنو كوار السواسر مكينا له هاي قالو اندي مفكاكريا بتشانات ليلا اندات مسلاتشو يسوى مثالي على الله سبحانه وتعالى كمثل غيث أعجب الكفار نباته بك أيو سيوتا انداس قرمو قبرينو ثم يهيج يهم بك أيا سيدرك تملكته الله فتراه مصفرا سيقرطام ثم يكون حطاما كزام تسباب روي ودكال الدينات انقدي الدنيا يعببال سيقرطاتا يوالي يدركال تسبابر يطفال. يا الله. وفي الآخرة بمكتلو ألم عذاب شديد ومغفرة من الله ورضوان كباد قطعتنا يجيتا مهرتنا وديتا هنا ونجي متبكا وما الحياة الدنيا من دنات دنيا إلا متاع الغرور مشنجيا أواتانات إلى النار الله ምንም ማለት አይደለችም። ባህሪያዋ ይህ ነው። ደረጃዋ ይህ ብቻ ነው። ጨዋታ፣ ቀልድ፣ ፉክክር ከዚህ የበለጠ ዋጋ ሊሰጣት አይገባም። የሚቀጥለውን ዓለም ነው የበለጠ ልንጓጓለት የሚገባ። ለከየ ፉضይል ረጁለን ፈቃለ ለህ ፉضይል ብን ዑያድ ታላቁ ዓሊም አንድን ሰው መንገድ ላይ ያገኘው። ፈቃለ ከመ ዑምሩክ እድሜ ስንት ነው አሉት። ፉضይል ይህ ግለሰብ ምን አለ? 60 ሰነተን 60 ዓመቴ ነው አላቸው። ቃለ ፉضይል ኢዘን አንተ ሙንዙ 60 ሰነተን ተሲሩ ኢለላህ አንተ ከ60 ዓመት ጀምሮ ወደ አላህ እያቀናህ ነው እንዴ? ዩሽኩ አንተ ሲል ልደርስ እኮ ትችላለህ አሉት። 60 ዓመት የተጓዝክ ነው
يا أيها الناس إنك كادح إلى ربك كدحا فملاقي إن أنت سوت شوي دنيا علي تدكم على الله تماسن على الله ما ترشاقن فملاقي الله أنت الجناني والله سلسامتي يهدكنا وللدرس كوت جلاله يتسطى ادمي 61 ليون يچلال مدرشا اكو درسالا لو فقال الرجل إنا لله وإنا إليه راجعون يجلسب اندياله فقال فضيل من قالوت يا أخي أنت وندمي هل عرفت معناها أوني الكاتن قال ترجم أوقها لندي قالوت قال الرجل نعم أوكوا له إنا لله وإنا إليه راجعون مالت عرفت أني لله عبد إني الله بارعني مالتنو وأني إليه راجع ورسول ملاشني مالتنو أكوا له انجالاتشو فقال فضيل اتشنا يايزو من قالوت يا أخي إن من عرف أنه لله عبد أنت وندمي يا الله باريا مهنون يوك وأنه إليه راجع ودس دمي ملس يوك أسو مالتكو عرف أنه موقوف بين يديه كالله فيتكم وندمي تيك أوك مالتنو ومن عرف أنه موقوف كالله فيت اندميكم دقم يوك عرف أنه مسؤول الله اندمي تيك أوك مالتنو ومن عرف أنه مسؤول اندمي تيك دقم يوك فليعد للسؤال جوابا لم يكرب التياك مال سيازقات جالوت فبكى الرجل فقال يا فضيل وما الحيلة ልጁ በጣም አለቀሰ ከዛም ምን አላቸው አንተ ፉضይል ታዲያ መውጫው ምንድነው አላቸው فقال يسيرة ይህማ ቀላል ነው አሉት እስኪ እንገሩ መውጫውን ሁላችም የሚመለከት ጥያቄ ነው فقال الرجل وما هي يرحمك الله يزنله ምንድነው እሱ እስኪ ንገረኝ አለው قال أن تتقي الله فيما بقي يغفر الله لك ما قد مضى وما قد بقي በቀረው የእድሜ ክፍል ተውበት አድርጋ አላህን ልትጠነቀቀው ነው ከወንጀል ልትርቅ ነው ይህን ካረክ ያለፈውን የ60 ዓመት ወንጀልም አላህ ይምራሃል የሚመጣውን የሚመራሃል አላህ አሉት هكذا لنستعد አሁን ተውበተን ሞትን ተዘጋጅተን ልንጠብቀው ይገባል